بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد مہربان اللہ میرا رحمان اللہ اے رحیم اللہ اے علی کل شیء قدیر اللہ اپنی عزت واسطے قائم آل محمد دا قرب نصیب فرما الہی آمین میرا اللہ سب گنہگاراں نوں جب دنیا اے فنا چھوڑن تو پہلے یوسف زہرا دی زیارت نصیب فرما میرا اللہ سڈے دل ویڑے زندگیاں ذکر محمد و آل محمد نال آباد فرما میرا اللہ بانی مجلس میاں شبیر صاحب دی اور زین دی اے عظیم محنت اے عزاداری خرچ اخراجات محمد و آل محمد صدقے قبول اور منظور فرما میرا مولا اس ذکر دا ثواب اس خاندان دے جملہ مرحومین دے نامیں اعمال درج فرما حاضرین مجلس دے بھی درجات بلند فرما ملک مختار حسین کھوکھر صاحب مرحوم مغفور انہاں دی قبر بھی اس بارگاہ وچ میرا اللہ انہاں دی قبر نوں بھی منور اور روشن فرما میرا مہربان اللہ جو علیل آئے جو مریض بیمار آئے سید الساجدین علیہ السلام دے صدقے کل مریضاں نوں میرا اللہ اسی پل صحت والی زندگی عطا فرما ہسپتالاں جو مریض ہیں جنہاں دے پریشن ہیں جنہاں دے ہو چکے ہیں جنہاں دے ہون والے ہیں میرا اللہ انہاں کل مریضاں نوں محمد و آل محمد دے صدقے صحت والی زندگی عطا فرما مجلس پاک جتنے مریض موجود ہیں امام حسین بادشاہ دا ذکر شفا ہے اس ذکر پاک دے صدقے میرا اللہ کل مریضاں نوں شفا کاملہ اور عاجلہ عطا فرما بے اولادہ نوں صدقہ باب الحوائج حضرت شہزادہ علی اصغر علیہ السلام دا نیک نرینہ صالح اولاد عطا فرما میرا کریم اللہ اپنی عزت شان دے جلال دا واسطے اے عزادار شیعہ اور اہل سنت جتنا سفر کر کے آئیں جتنے قدم چل کے آئیں ہر قدم دے بدلے میرا اللہ کبیرہ اور صغیرہ گناہ معاف فرما ہر قدم دے بدلے دین دنیا اور آخرت دی کامیابی عطا فرما میرا کریم اللہ جتنے جوان اس امت دے آقا علیہ السلام دی محبت عدم بھرنا لے ملک دے اندر یا دنیا دے کسے خطے دے اندر قسمت ازمائی کر رہے ہیں رزق دے میدان اچ تعلیم دے میدان اچ میرا اللہ انہاں نے سرا وجود مسائل میرا اللہ انہاں دے انہاں دی مدد فرما میرا مولا اپنی عزت دا واسطے اس ملک تے رحم فرما اپنی عزت دا واسطہ اس ملک دے دشمناں نوں اس کو نابود فرما میرا مہربان اللہ حق دا بول بالا فرما علی ولی اللہ دا بول بالا فرما قائم آل محمد صدقے مغلوب مسلماناں نوں غلبہ عطا فرما اول آخر دعا یوسف سیدہ دا قرب نصیب فرما ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى محمد. اس آیت دے بعد صلوات واجب ہو جاندی ہے. بلند آواز نال صلوات پڑھو. اللهم صل على وعلى محمد. اتنی بلند صلوات پڑھو کہ اپنے کان گواہ ہو جان صلوات تے. بلند آواز نال اللهم صل على محمد آل محمد. قائم آل محمد علیہ السلام دی صحت اور سلامتی واسطے بھی ایک صلوات پاک سیدہ دی عزت اچھے آواز نال اللهم صل على محمد وآل محمد. اپنی اپنی جلد از جلد زیارت کربلا مولا واسطے ایک صلوات عزت علی ابن ابی طالب علیہ السلام دی. اللهم صل على محمد وآل محمد وأهلك أدوهم من الجن والإنس من الأولين والآخرين. اجازت ہے جی آغاز کری گفتگو دا. طبیعت بحال ہے جی سارے صاحبان دی. آغاز کری گفتگو دا. بسم اللہ. میرے محترم سامعین, محمد وآل محمد دے خالق دا بڑا کرم ہے علا کل شئین قدیر دا کہ اس آج جس دن وچ بھی تواڈے اور میرے حصے چ اتنا پاک ذکر رکھیا. ذکر اس ویڑے دا رکھیا جس ویڑے تے رب آپ صلوات پڑھدا ہے. بلند تر صلوات. اللهم صل على محمد و آل محمد. کوشش کردا ہر مجلس دے اندر کوئی نہ کوئی ایسی بات, کوئی نہ کوئی ایسا واقعہ, کوئی نہ کوئی ایسی حدیث بیان کیتی جاوے جڑی اج دے جوان اور رب رحمان دے درمیان فاصلہ کم کرے. اج دے نوجوان دے درمیان اور اس علا کل شئین قدیر مہربان دے درمیان جڑا فاصلہ انسان دے گناہ دا ودا جا رہا ہے وہ کم ہو گیا. اس واسطے ضروری ہے جوانوں کہ سچ بولیا جاوے. سچ دی بات کیتی جاوے, سچ تے گفتگو کیتی جاوے, سچ پہنچایا جاوے. اور یہ معروف ہے کہ جوانوں اس سچیاں دا ممبر ہے. ایڈی پاک مجلس ہے کہ اتنے جھوٹیاں دی گنجائش کوئی نہیں. الاباد رکھے تھے. بڑا کرم ہے رب دا مسلمان پہ. مسلمان اگر اپنی حیثیت نو, اگر اپنی ذات نو پہچان لوے, اپنے منصب نو پہچان لوے. امیر ممکنات پوچھا گیا رب نو پہچاننا ہے تو پہلے کی کرا؟ علی فرمایا پہلے خود نو پہچان. تھکے تھکے نعرے ادھے بندے نہیں دکھا نوٹیوں ان پکھیاں دی وجہ تو جھٹ بند نہیں کرا دے بھی پکھے. علی ولی اللہ نعرہ حیدری. جاگ گئے. بسم اللہ. اللہ اکبر. ساری عبادت کرو یا رسول اللہ. یا رسول اللہ زندہ باد, زندہ باد, مردہ باد, مردہ باد. مل کے حیدری یا علی. اللهم صل على محمد. اباد رو ملے.
آباد رہو بڑا کرم ہے مسلمانوں کے نعرے تواڈے کول ہی ہیں کرم ہے تواڈے کول رب دا کرم ہے علا کل شائن قدیر دا احسان ہے دنیا اتے 208 ملک ہیں اس وقت 208 ایک نعرے تو گل یاد آ گئی بھی کرم ہے رب دا اپنا کرم لکھیا کہ کتنا کرم ہے تواڈے اتے مسلمان نہ ہوتے 208 ملک آباد ہیں اس کرہ ارض تے اور 208 ملکوں دے اندر 4200 دین آباد ہے بڑے پڑھے لکھے جوان نظر آ رہے ہیں نقل تو آخر غور کرنا بزرگاں تو دعا چاہ سا 208 ملک تے 208 ملکوں دے اندر 4200 دین آباد ہے جنہاں دے چوں ایک اسلام ہے محبت کوئی نہیں اپنے دین نال بھی نہیں ہلایا تساں جس نو ناز ہے جس نو فخر ہے جس نو مان ہے اس دین دا رب میں اس دین وچ رکھیا اس نال گل کر رہے ہاں مجمع ویکھن نہیں آیا جواناں تہاڈے ضمیر نال گل کرن آیا ایک اسلام ہے ایک کم 4200 دین ہور وی آباد ہے تے 4200 دین دے اندر انہاں دے 4200 نظریات وی ہیں اپنے اپنے دین دی اساس بھی ہیں اپنے اپنے دین کان کوئی کتاب کوئی پروف بھی ہے انہاں کول اپنے اپنے علماء بھی ہیں اگو اپنے اپنے آئمہ بھی ہیں انہاں 4200 دے انہاں 4200 دے جڑے دین ہیں انہاں دی حقیقت کسے نہ کسے انہاں دے اپنے امام تے کسے نہ کسے اپنے راہبر رہنما تے انہاں دی کھلوتی ہوئی ہے بد قریب جا کے انہاں دیناں نوں پڑھیا ویکھیا جوانو کوئی اگ دا پجاری کوئی پہاڑ دا پجاری کوئی سورج دا پجاری کوئی چند دا پجاری کسی دا دریا دے نکر تے بیٹھا ہے کسی دا اگ بال کے بیٹھا ہے یاد رکھے اسے غلط صرف سر سجدے چ رکھے نا مسلمان تے ساری زندگی یہ سجدہ شکر ہی بڑھدا ہے اس پوری دنیا چ 4200 دین ہے جدا مسلمان تیری تے میری واری آئی ہے نا اللہ تین تے میں نبی مصطفیٰ عطا کیتا ہے تے ولی مرتضیٰ عطا آیا جن فخر ہے اپنے مسلمان ہونتے حیدری یا علی حیدری یا رسول اللہ صلی اللہ ناز ہے جب کوئی نہ آقا علیہ الصلوۃ والسلام سستا لبے نا بھائی خرچہ کوئی نہیں ہویا ماں دی جھولی وچوں ترے ولایتاں مل گئیاں کوئی نہیں گرمی آ گئی ہر سال ہوندی آئی ارے ہوئے دن ماشاء اللہ بہترین اکھدا کرو جوانو ماں دی جھولی چوں ترے ولایتاں مل گئیاں خجل نہیں ہونا پیا پد نہیں کرنا پیا رلنا نہیں پیا یہ تو ایڈا وڈا سچ اسلام ایڈا وڈا اے کرم اسلام پتہ نہیں وڈے وڈے دی سمجھ وچ ٹیکل وچ کیوں نہیں پیا ہوندا ورنہ جمدے بچیاں دی ویڈیو ہی آئی ہوئی ہیں او جس ٹائم جمدے بال دے کان وچ بھی مولوی صاحب اذان دین لگے آتے نا اشہد ان علی ان ولی اللہ او ہنس کے دستا ہے میں حلالی ہاں بول یار اگر تو کوئی حق حقیقتی ہو تو ویکھیے تا مہربانی ریاض علی جن ولی اللہ نارا حیدری چھوٹے بچے چند گھنٹے دے ماشاءاللہ سبحان ماشاءاللہ ماشاءاللہ سبحان حیدر دی مولا زندگی دراز کرے ملک صاحب دے چشم چراغ ملک صاحب دے مولا درجات بلند کرے غور کرے جوانوں دیکھی کوئی ویڈیو ایسی تو سر دیکھی ہے نا جنہ نہیں ویکھی انہوں نے وکھا دی ہے واپس مجلس مکنی ہے گھرن ٹرنا ہے تو سا رات اگر کوئی گل یاد آوے
ਇਹ ਵਸੀਮ ਅਬਾਸ ਉਹ ਕਈ ਗੱਲ ਕਰਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ, ਤੇ ਚੰਦ ਘੰਟੇ ਦੇ ਜੰਮਦੇ ਪਹਿਲੀ ਅਜ਼ਾਨ ਪਹਿਲੀ ਇਕਾਮਤ, ਇਹ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਤਨੀਆਂ ਵਾਇਰਲ ਨੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਪਹਿਲੇ ਇੱਕ ਆਈ ਆਈ, ਫਿਰ ਹਫ਼ਤੇ ਬਾਅਦ ਦੂਈ, ਤੇ ਫਿਰ ਅਜੇ ਇਹ ਉਹ ਜਾਨ ਜਵਾਨ ਜਿੱਥੇ ਕੈਮਰਾ ਪਹੁੰਚਿਆ ਹੈ। ਹੁਣ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਹੈ ਵੀ ਅਗਰ ਬਾਲ ਦੇ ਸਾਹਮਣੇ ਲੀ ਦਾ ਨਾਂ ਚਾਹੋ ਤੇ ਹੱਸਦਾ ਹੈ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਹੁਣ ਪਹਿਲੇ ਤੂੰ ਕੈਮਰੇ ਸਟੈਂਡ ਬਾਏ ਹੁੰਦੇ ਜਵਾਨ ਨੂੰ, ਬਚਦੇ ਬਾਲ ਨੂੰ ਕਿਵੇਂ ਸਿਖਾਉਣਾ ਹੈ? ਜੰਮਦਾ ਬਾਲ ਜਿਹੜਾ ਹੁਣ ਜੰਮਿਆ, ਦੋ ਘੰਟੇ ਤਰੇ ਘੰਟੇ ਦੇ ਬਾਅਦ ਗੁਸਲ ਦੇ ਕੇ ਤੇ ਆਲਮੇ ਦੀਨ ਦੇ ਹੱਥ ਤੇ ਰੱਖਿਆ, ਇਹ ਰਿਵਾਇਤ ਅੱਜ ਦੀ ਨਹੀਂ ਹੈ। ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਜਵਾਨੋ, ਤੂੰ ਅਸੀਂ ਫਿਰਕਿਆਂ ਦੇ ਰੋਲੇ ਨੂੰ ਪੈ ਗਏ ਨਾ, ਅਸੀਂ ਫਿਰਕਿਆਂ ਦੇ ਮਸਲਿਆਂ ਨੂੰ ਪੈ ਗਏ ਸਨ, ਬੰਦਿਆਂ ਫੋੜ ਦਿੱਤਾ, ਕਿੱਠਿਆਂ ਭਾਣ ਨਾ ਦਿੱਤਾ। ਵਰਨਾ ਜਵਾਨੋ, ਇਹ ਚੀਜ਼ ਜਿਹੜੀ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਲੱਭਣੀ ਆਈ, ਇਹ ਕਦੋਂ ਦੀ ਸਮਝ ਆ ਜਾਣੀ ਹੈ ਇਸ ਜ਼ਮਾਨੇ ਦੇ? ਤੇ ਅੱਜ ਆਲਮ ਇਸਲਾਮ ਦੀ ਜਿਹੜੀ ਅਹਾਨਤ, ਜਿਹੜੀ ਇਸਲਾਮ ਨਾਲ ਕਾਰ ਦੁਨੀਆਂ ਚ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ, ਅੱਜ ਕੰਮ ਅੱਜ ਕੰਮ ਉਹ ਨਹੀਂ ਹੋਣੀ। ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਰਿਵਾਜ ਥਈ ਜਵਾਨੋ ਕਿ ਅਗਰ ਬੰਦਾ ਵਿਹੜੇ ਚ ਆਇਆ, ਸਫ਼ਰ ਤੋਂ ਆਇਆ, ਅਰਬ ਘਰ ਆਇਆ ਹੈ, ਮਦੀਨੇ ਆਇਆ ਹੈ, ਤੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਕੋਈ ਬੀਵੀ ਦੀ ਝੋਲੀ ਚ ਬੱਚਾ ਨਜ਼ਰ ਆਇਆ ਹੈ, ਤੁਸ ਪੁੱਛਿਆ ਵੀ ਇਹ ਕਿਸ ਦਾ ਹੈ? ਤੁਸਾਂ ਕਿਹਾ ਤੇਰਾ ਹੈ। ਤੂੰ ਸਫ਼ਰ ਆਏ, ਤੇਰੇ ਜਾਣ ਦੇ ਬਾਅਦ ਮਹੀਨੇ, ਦੋ ਚਾਰ ਮਹੀਨੇ ਬਾਅਦ, ਪੰਜ ਛੇ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਦੁਨੀਆਂ ਤੇ ਜੰਮ ਪਿਆ ਹੈ। ਰਿਵਾਇਤ ਦੇ ਜੁਮਲੇ ਨੂੰ ਤਹਿਕੀਕ ਕਰਾ ਲੈਣਾ। ਅੱਛਾ ਫਿਰ ਉਹ ਕੀ ਕਰਦੇ? ਲੜਦਾ ਨਹੀਂ ਔਰਤ ਨਾਲ, ਬੀਵੀ ਨਾਲ ਲੜਦਾ ਨਹੀਂ, ਬਾਲ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਉਸ ਰਾਹ ਤੇ ਖਲੋਂਦਾ ਜਿੱਥੋਂ ਅਲੀ ਲੱਗਣਾ ਹੋਵੇ। ਹਾਂ, ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਪਿਆ ਬੋਲਦਾ, ਗਰਮੀ ਦਾ ਬਹਾਨਾ ਕੀਤੀ ਪਿਆ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਜ਼ਬਾਨ ਨਹੀਂ ਪਈ ਹਿਲਦੀ ਨਾ, ਗਰਮੀ ਦਾ ਬਹਾਨਾ ਹੈ। ਜ਼ਿਕਰ ਅਲੀ ਕਰ ਰਿਹਾ, ਜ਼ਬਾਨ ਹਲਾ, ਮੇਰਾ ਭਾਈ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਦੇ ਪੀਰ ਦਾ ਨਾਂ ਅਲੀ ਹੈ। ਉਸ ਰਾਹ ਤੇ ਖਲੋਂਦੇ ਹਨ ਜਿਸ ਰਾਹ ਤੋਂ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਗੁਜ਼ਰਨਾ ਹੋਇਆ, ਤੇ ਜਿਹੜੇ ਪਾਸੋਂ ਅਲੀ ਗੁਜ਼ਰੇ ਹਨ ਉਸੇ ਪਾਸੇ ਪਿਓ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਕਰਦਾ, ਭਈ ਇਹ ਕਿਵੇਂ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖੇ? ਤੇ ਆਪ ਅਲੀ ਨੂੰ ਨਹੀਂ ਵੇਖਦਾ, ਆਪ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਵੇਖਦਾ। ਤੇ ਜਦਾ ਬੱਚਾ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕਰਾਵੇ ਹਨ, ਬਾਜ਼ਾਰ ਚ ਨਾਰਾ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੇਰਾ ਹੈ। ਇਹ ਹੱਦ ਕਦੀ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ, ਮਿਲ ਕੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਉਹ ਮੇਰੇ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਜਵਾਨ ਨੂੰ ਫਿਰਕਿਆਂ ਦੀ ਕੈਦ ਚ ਨਾ ਵੇਖੋ। ਦੀਨ ਦੀ ਲੋੜ, ਨਿਜ਼ਾਮ ਵਿਖਾ ਜਿਸ ਨਿਜ਼ਾਮ ਦੇ ਤਹਿਤ ਹਜ਼ੂਰ ਇਸ ਦੀਨ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਗਏ, ਨਿਜ਼ਾਮ ਵਿਖਾ। ਉਹ ਨਿਜ਼ਾਮ ਕਿਹੜਾ ਹੈ? ਜਦੋਂ ਗੱਲ ਅਲੀ ਦੀ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਨਾ ਅੱਲਾ ਰਿਆਇਤ ਕਰਦਾ ਹੈ। ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਸਾਹਮਣੇ ਰੱਖੋ, ਨਾ ਅੱਲਾ ਰਿਆਇਤ ਕਰਦਾ ਹੈ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਕੀ ਹਾਲ ਹੈ ਜਨਾਬ, ਠੀਕ ਹੋ? ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, 20 ਸਾਲ ਬਾਅਦ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋਈ ਹੈ, ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਨਵਾਜ਼ ਰੱਖੇ। ਮੇਰੇ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਭਾਈਓ, ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਰੱਖਣਾ, ਅੱਲਾ ਰਿਆਇਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਅਲਾ ਕੁੱਲੇ ਸ਼ਹਿ। ਗੱਲ ਜਦੋਂ ਅਲੀ ਦੀ ਹੋਵੇ, ਨਾ ਨਬੀ ਕਰਦੇ ਹਨ। ਇਹ ਮੈਂ ਜਿਤਨੀਆਂ ਗੱਲਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਜਵਾਨ ਨੂੰ, ਆਪ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ, ਹਜ਼ੂਰ ਆਪ ਕੀਤੀਆਂ। ਅਲੀ ਦੀ ਜਦੋਂ ਗੱਲ ਆ ਜਾਵੇ, ਉਦੋਂ ਤੇਵਰ ਹੀ ਤਬਦੀਲ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਉਦੋਂ ਗੱਲ ਆ ਜਾਂਦੀ ਹੈ, ਯਾ ਯੂਅਰ ਰਸੂਲ, ਯਾ ਯੂਅਲ ਮੁਦੱਸਰ, ਯਾ ਯੂਅਲ ਮੁਜ਼ੰਮਿਲ, ਯਾਸੀਨ, ਤਾਹਾ, ਉਹਦੇ ਨਾਲ ਪੁਕਾਰਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਯਾ ਯੂਅਰ ਰਸੂਲ, ਬੱਲਿਗ ਮਾ ਉਨਜ਼ਿਲਾ ਇਲੈਕਾ ਮਿਨ ਰੱਬਿਕ। ਚਿਹਰੇ ਖਿੜਦੇ ਪੈਣ ਗੁਲਾਬਾਰ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੂੰ ਮੁਰਝਾਇਆ ਹੋਇਆ ਨਜ਼ਰ ਆ ਜਾਵੇ। ਜ਼ਿਕਰ ਅਲੀ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਹੈ, ਤਾਈ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰੇ ਜਵਾਨੋ।
Ya ayyuhar rasul balligh ma unzila ilayka mir rabbik wa illam tafal. Is vadi kedi ayat vilay fama ballaghta risalata. Agar aj na pahunchaya Shia Sunni mufassirin ne likhiya jehdi shay pahunchani hai oh elan e vilayat e Ali ibn Abi Talib agar aj na pahunchaya ta kar e risalat da koi kam hi nahi kita. ਪਰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜਵਾਨ ਨੂੰ ਰਾਜ਼ ਏ ਇਹ ਭਾਰ ਐਡਾ ਨਾ ਵਿਲਾਇਤ ਦਾ ਹਰ ਮਜਮਨ ਚਾਹ ਨਹੀਂ ਸਕਦਾ ਗਦੀਰ ਵਾਲੇ ਮਜਮੇ ਜੋ ਅੱਲਾ ਨੂੰ ਆਖਣਾ ਪਿਆ ਅੱਲਾ ਯਾਸਿਮੁ ਕਾ ਮਿਨ ਨਾਸ ਅਲੀ ਵਾਲੋ ਗਦੀਰ ਵਾਲੇ ਮਜਮੇ ਜੋ ਅੱਲਾ ਆਖੇ ਵੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੇ ਸ਼ਰ ਤੋਂ ਮੈਂ ਅੱਲਾ ਬਚਾਇ ਸਾ ਕਰ ਐਲਾਨ ਅੱਜ ਦੇ ਵੀ ਅੱਜ ਦੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਜਿਹੜਾ ਹੱਕ ਦਾ ਮੁਤਲਾਸ਼ੀ ਮੌਲਾਨਾ ਤਾਰਿਕ ਜਮੀਲ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅੱਲਾ ਸਿਹਤ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਉਹਨਾਂ ਪੜ੍ਹੀਏ ਹਦੀਸ ਗਦੀਰ ਉਹਨਾਂ ਪੜ੍ਹੀਏ ਆਪਣਿਆਂ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਜਦੋਂ ਨਾ ਕਹਿਣ ਮਨ ਕੁੰਤ ਮੌਲਾ ਹੋ ਕਹਾਂ ਜ਼ਾਲੀ ਉਹਨ ਮੌਲਾ ਇਹ ਆਪਣੇ ਨੂੰ ਆਖਣ ਲੱਗ ਪਏ ਗੌਰ ਨਾਲ ਪਵੇ ਦਿਓ ਮੈਂ ਸਹੀ ਹਦੀਸ ਪੇ ਪੜ੍ਹਦਾ ਹਾਂ ਹਾਏ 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 ਖੋਲ ਯਾਰ ਮੋਬਾਈਲ ਖੋਲ ਔਰ ਬਾਅਦ ਦੇ ਜਵਾਬ ਨੂੰ ਉਹਨਾਂ ਕਿਸੇ ਹੋਰ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਬਈ ਮੈਂ ਸਹੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਹੈ ਸਨਤ ਦੇ ਨਾਲ ਪੜ੍ਹੀ ਹੈ ਤੇ ਆਪਣੇ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਏ ਤੇ ਸ਼ੀਆ ਸਾਹ ਸਾਹ ਨਾਲ ਦੁਆ ਕਰ ਰਹੇ ਹਨ ਬਈ ਸਹੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਹੈ ਤੇ ਆਪਣੇ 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 ਮੁਖਾਲਿਫ ਹੋ ਗਏ ਅਲੀਏ ਅਲੀਏ ਅਲੀ ਤੇ ਵੰਡ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਯਾਦ ਰੱਖਿਆ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈਓ ਵਿਲਾਇਤ ਕੋਈ ਇਹ ਮੌਲਵੀਆਂ ਜ਼ਾਕਰਾਂ ਦੇ ਮਨਵਾਉਣ ਵਾਲੀ ਗੱਲ ਨਹੀਂ ਇਹ ਮਾਮਲਾ ਉੱਥੋਂ ਦਾ ਹਰ ਬੰਦੇ ਅਲੀ ਨੂੰ ਮੌਲਾ ਮੰਨਣਾ ਹੀ ਨਹੀਂ ਹੈ ਹਦੀਸ ਨੂੰ ਬੰਦਾ ਸਮਝ ਲਵੇ ਤੇ ਰਾਜ਼ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ ਹਜ਼ੂਰ ਗੱਲ ਮੁਕਾਈ ਇਸ ਗੱਲ ਤੇ ਫਰਮਾਇਆ ਮਨ ਕੁੰਤ ਮੌਲਾ ਹੋ ਫਹਾਦ ਅਲੀ ਉਨ ਮੌਲਾ ਜਿਸ ਜਿਸ ਕਾ ਮੈਂ ਮੌਲਾ ਉਸ ਕਾ ਅਲੀ ਮੌਲਾ ਹਲਾਲੀਓ ਯਾਦ ਰੱਖਾ ਹੈ ਅਲੀ ਨੂੰ ਮੌਲਾ ਮੰਨਣਾ ਹੀ ਉਸੇ ਜਿਸ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਮੌਲਾ ਮੰਨਿਆ ਜਿਸ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਅਲੀ ਨੂੰ ਕਿਵੇਂ ਮੰਨੇਗਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈਦਰੀ ਆਬਾਦ ਰਹੋ ਮੇਰੇ ਆਬਾਦ ਵਾਜ਼ੇ ਹਦੀਸ ਮੁਬਾਰਕਾ ਮੌਜੂਦ ਹਨ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਲੀ ਤੇਰੇ ਨਾਲ ਯਾ ਅਲੀ ਤੇਰੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਸਿਰਫ ਮੁਨਾਫਿਕ ਰੱਖੇਗਾ ਯਾ ਅਲੀ ਤੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਸਿਰਫ ਮੂਮਿਨ ਰੱਖੇਗਾ ਫਿਰ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾ ਯਾ ਅਲੀ ਤੇਰੇ ਨਾਲ ਵੈਰ ਸਿਰਫ ਹਰਾਮੀ ਰੱਖੇਗਾ ਹਦੀਸ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਹੋਣ ਤਾਂ ਬੋਲੀ ਯਾ ਅਲੀ ਤੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਸਿਰਫ ਹਲਾਲੀ ਰੱਖੇਗਾ ਜਿਸ ਨੂੰ ਮਾਂ ਹਲਾਲ ਦਾ ਜਾਇਆ ਜਿਸ ਔਲਾਦ ਨੂੰ ਹਲਾਲ ਖਵਾਇਆ ਉਸਦੇ ਨਸੀਬ ਵਿੱਚ ਅਲੀ ਜ਼ਰੂਰ ਆਏਗਾ ਔਰ ਇਹ ਹਦੀਸ 12 ਮਿੰਬਰ ਤੋਂ ਪੜ੍ਹੀ ਗਈ ਹੈ ਜ਼ੈਦ ਬਿਨ ਅਲੀ ਇਬਨ ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤੋਂ ਇਹ ਹਦੀਸ ਮੁਬਾਰਕਾ ਪੂਰੀ ਸਨਦ ਨਾਲ ਮੌਜੂਦ ਹੈ ਜਵਾਨੋ ਅਗਰ ਇਸ ਨੂੰ ਇਨਸਾਨ ਥੋੜ੍ਹਾ ਗੌਰ ਕਰ ਲਵੇ ਨਾ ਤੇ ਮਰ ਜਾਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਅਲੀ ਦੇ ਬੁਗਜ਼ ਦਾ ਸੋਚੇ ਵੀ ਨਹੀਂ ਜਵਾਨੋ ਕਿਸੇ ਵੀ ਪੇੜੇ 'ਚ ਕੈਸਾ ਵੀ ਪੇੜ ਹੋਵੇ ਹਦੀਸ ਕਿਹੜੀ ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਨੇ ਮਜਮੇ ਆਮ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ ਆਪਣੇ ਵੀਰ ਅਲੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹਦੇ ਹੋਇਆ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਫਰਮਾਏ ਕਿ ਯਾ ਅਲੀ ਬੰਦੇ ਦੀ ਨੂਹ ਨਬੀ ਜਿਤਨੀ ਉਮਰ ਹੋਵੇ ਹਜ਼ਾਰ ਹਜ ਪੈਦਲ ਕਰੇ ਪੈਦਲ ਸਵਾਰੀ ਤੇ ਨਹੀਂ ਪੈਦਲ ਹਜ਼ਾਰ ਹਜ ਸਖੀਏ ਦਾ ਹੋਵੇ ਉਹ ਪਹਾੜ ਜਿਤਨਾ ਸੋਨਾ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਵੰਡੇ ਤਕਸੀਮ ਕਰੇ ਸਫਾ ਔਰ ਮਰਵਾ ਦੇ ਦਰਮਿਆਨ ਸਹੀ ਕਰਦਾ ਹੋਇਆ ਹਾਲਤ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਵਿੱਚ ਮਰ ਨਾ ਜਾਵੇ ਮਰੀ ਜਾਵੇ ਲਗਦੇ ਵਾਰਿਸ ਜਨਾਜ਼ਾ ਵਤਨ ਦੇ ਬਿਨਾ ਲੈ ਆਉਣ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਕਾਬੇ ਦੀ ਕੰਧ ਨਾਲ ਕਬਰ ਬਣਾ ਕੇ ਕਾਬੇ ਦੀ ਕੰਧ ਨਾਲ ਦਫਨਾ ਦਿੱਤਾ ਜਾਵੇ ਤੇ ਖਿਲਾਫੇ ਕਾਬਾ ਕਬਰ ਉੱਤੇ ਝੂਲਦਾ ਰਹਿ ਜਾਵੇ ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਨੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਯਾ ਅਲੀ ਤੇਰਾ ਬੁਗਜ਼ ਰੱਖਦਾ ਹੈ ਨਾ ਜੰਨਤ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ ਜੰਨਤ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਵੀ ਨਹੀਂ ਸੁਣ ਸਕਦਾ
علی ولی اللہ نعرہ حیدری جوان بالکل صحیح ہے حیدر علی اللہ نے زمین نو خلق کیتا زمین دے کناریاں تے لکھوایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ اللہ نے ہوا نو خلق کیتا ہوا تے لکھوایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ اللہ نے پہاڑا نو خلق کیتا پہاڑا دی چوٹیاں تے لکھوایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ اللہ نے جنت نو خلق کیتا جنت دے سب دروازے تے لکھوایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ اللہ نے فرشتے نو خلق کیتا فرشتیاں دے متھیاں تے لکھوایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ ملک الموت نو خلق کیتا ملک الموت دی کلائی تے لکھایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ جبرائیل نو خلق کیتا پرا تے لکھوایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ شیعہ سنیو ہر جا تے اللہ لکھوایا علی ولی اللہ پر جہنم دے بوئے تے نہیں لکھوایا علی ولی اللہ وجہ کی ہے تیری میری کار موٹر سائیکل تے لکھے ہوئے نا علی ولی اللہ تے بندے آدن شیعہ دے ستے بندے تا میں ذمہ وار نہیں یاد رکھے جوانو تیری میری کار تے لکھے ہوئے علی ولی اللہ تے بندے آدن شیعہ دے گھر تے لکھے ہوئے علی ولی اللہ تے بندے آدن شیعہ دے اللہ جنت دے بوئے تے لکھوایا علی ولی اللہ جہنم دے دروازے تے نہیں لکھایا وجہ کی ہے ہر جا علی ملیں گے نہ دامن بچائیو بچنا علی سے ہے تو جہنم میں جائے واہ یا علی مل کے نعرہ حیدری مہربانی کیسا انتظام ہے رب نے کیا آج رال کے پڑھنا ہے میں تو مجمع اچھا یا علی یا علی نمی گل ہے ماشاء اللہ یقین کرے جوانو اس جملہ میں اس جملے میں حق صداقت اتنی ہے کدی کدی علی پڑھتا روز نہیں پڑھتا کدی کدی علی پڑھتا عرش علی گل ہے روز فرش تے کیتی نہیں جا سکتی ہائے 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 آباد ہوئے جلال پور میرے سیہ سنی جوانو ہو ایڈی خاص گل ہے عرش دی گل ہے روز تھوڑی پہ بندے اندے داد دے لالا چے روز علی دی بات کیتی جاوے اے تے صاحب ارشاد جتھے ہون جوانو جتھے جتھے نگاہ ہوئے جتھے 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 خلوص ہوئے جوانو جتھے جھکی روح ہوئے جوانو پھر اتھے دل کردا ہے اور میرا معروف جملہ کو اس طرح توڑے تو زمانہ لے آوے میں اکثر دنیا دے ممبراں تے جا کے آدھا میں آدھا علیو قسمتی ہے کہ علی دا دشمن ہووے بھی صحیح نا تے آکھ نہیں سکدا میں دشمن علی ہاں اسے وجہ تو دشمن علی دی پہچان منافقت ہے منافق ہوئے گا مل کے نعرہ حیدری علی آندھی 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 سن لو مکھیا کلا واہ
اور دوئی دبائی نال نہیں اشارہ تیرا غلط ہے ربائی تیری ٹھیک ہے ہاں اشارہ تیرا غلط ہے میں ممبر دستا ہاں ہاں اشارہ تیرا غلط ہے ربائی تیری ٹھیک ہے متا تے کلے سرات منٹ لگتا ہے منٹ لگتا ہے اس کھاتے چ نکل کے اس کھاتے آن تے ایک منٹ لگتا ہے جوانو اے مقدر دی گل ہے نصیب دی گل ہے علی میں نہیں آخ رہا والی خراسان علی ابن موسیٰ رضا علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندے آ کے آکھیا اللہم صلی علی محمد والے موسیٰ کیا مولا قرض دینا ہے تے کوئی پیسے دے دیو تے قرض دے بدلے میں بھی تواڈے غلاماں شامل ہو جانا میں نے علی بن ولی اللہ پڑھا دیو میں بھی تواڈے دادے علی دے محباں شامل ہو جانا مولا فرمایا بس اللہ پیسے لے آ پیسے لے کے آئے مولا پیسے دیتے جتنا قرض آئی اتنے ہی پیسے مولا نے دیتے جی بجبا کیا دے جی ہون پڑھا لو علی بن ولی اللہ امام فرمائے دولت لے تے دربار چھڑ دے باہر ہو جا جی اپنے دادے دے محباں شامل نہ کر دے رضا بادشاہ فرمایا محبو ہاں جی ناندے تے زہرا مہر لا چھوڑی نہ تعداد بڑھ سکتی ہے نہ گھٹ سکتی ہے حیدر علی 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 نصیب ہویا نے تے سنبھالو کن جو محبت علی نو سنبھال جتھے علی ہوئے نا اوتھے گندگی نہیں ہوندی جتھے علی ابن ابی طالب دی محبت ہوئے جس دل لے چس دل لے دنیا دے بت نہیں ہوندے اس گھر دی تطہیر رب آپ کیتی ہے خالق آپ کیتی ہے اس گھر دی تطہیر انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا انہاں دی تطہیر رب کیتی انہاں دا اعلان رب کیتا ہے مریم سلام اللہ علیہا دی طہارت دا اعلان رب ملائکہ تو کروائی انہاں دا آپ کیتا ہے انہاں دے فضائل تے شک نہیں کرنا جوانو انہاں دے فضائل دراصل انہاں دے فضائل نہیں اللہ دے فضائل ہیں انہاں دے فضائل نہیں اللہ دے فضائل یہ ناپڑا منوائی ہی نہیں جدوں ہی کوئی انہاں دے نیڑے آ کے لگا ہے یہ ناپڑا تو منوائی نہیں نہ رب منوایا ہے جس دور دے علی کول جا کے کوئی بیٹھا ہے جا کے انسان جا کے کوئی گزارش کیتی بھی حق دار حدث ہوتے انہاں رب بھی کھایا ہے انہاں دی محفل جاؤ گے نا جوانو جنہاں دے روزے مبارک ہے پیچھے جوانو اور مدینے کو لے کے کربلا شام اے سارے ویکھی جو جتنے انہاں دے کول جاؤ نا اللہ ہی ملدا ہے انہاں دی زندگی وچ صرف اللہ ہی ہے کسے کی محبت کرنی ہے پنج بارہ چودہ نال انہاں دا عشق ویکھو انہاں اس دے عشق وچ رج کے روٹی نہیں کھادی کچھ تے ایسے گزرن جن نہ گندم ہی نہیں کھادی ساری رات زندگی دی راتاں کھلوتے رہندے اس دی بارگاہ تے تھکدے نہیں چھے گھنٹے دا سجدہ شکر ہی نہ آندہ چھے گھنٹے دا فجر دی بعد نماز تو بعد سر سجدے چ رکھ دین تے زوال دے قریب جا کے کدائیں سر سجدے چ چین دین جتھے عبادت دی خبر نہیں ہوتے ریاضت دی کی گل کری جا چھے گھنٹے والی خراسان علی ابن موسیٰ رضا علیہ السلام جدو سجدہ کر دین میں تاریخ اج پڑھے پتھراں تے پسینہ پتھراں تے پانی گریا امام علیہ الصلوۃ والسلام دا انہاں دی بارگاہ چ اللہ ملے گا مصطفیٰ کل جاؤ اللہ ملے گا مرتضیٰ کل جاؤ اللہ ملے گا حسنین کری حسین بادشاہ دا کی پوچھ دیو کہ حسین علا کل شین قدیر نال حسین دا عشق کیسا ہے حسین انج عشق کیتا ہے بھیا عرش مو اللہ ہے اللہ تن وکھاوے جنہاں تائید کیتی ہے خدا تن وکھاوے یا عرش مو اللہ
یا کربلا مولا، مولا کی ہے جوانو مولا، مولا اس لا محدود جاگیر نو آدن جس سے ہر پاس ہے، ویسے اس دا ہر جات ظہور ہے، ہر شے وچ ہر رنگ وچ اس دا ظہور ہے، اللہ کل شاہن قدیر دا ہر جات موجود ہے، مگر مولا اس خاص علاقے نو آدن جوانو جس دی حد کوئی نہیں، جس دے ہر پاس ہے اللہ ہی اللہ ہے، صرف اللہ، یا عرش مولا یا کربلا مکربلا مولا، کیویں اکبر کول جاؤ تو اوتھے بھی اللہ، امیر قاسم کول جاؤ تو اوتھے بھی اللہ، چھ مہینے دے لیے اصغر کول جاؤ اوتھے بھی اللہ، اور اے دنیا جوانوں جڑی لے گئی اللہ دی بارگاہ تو دور، اج دے مسلمان نو نام دے نظام رہ گئے جوانوں، گلاں ڈھیر ساریاں کر رہی ہیں، نام دی کہانی رہ گئی، آج کلمے بس اپنے آپ مسلمان ثابت کرن واسطے رہ گیا، ورنہ حد ٹپ گیا اج دا مسلمان، اس دس دتا جواب نو کس دا کتنا ایک کتنا ایک جوڑ ہے حق دے راہ نال، حق دے راہ تے کھلونا ہر کسی دے بس دا کم نہیں ہے، کلمے تل جانے تیرے مسلمان میدان تے تل جانے، 9 لاکھ بھی کلمہ ہی پڑھدا ہے، جنا مارے حسین ابن علی نو اودے 9 لاکھ کلمہ پڑھدا ہے، کلمے دی ذرا بند کر لیوے تے دے حسین نال 5 عیسائی مارے گئے، پوری تحقیق دے بعد پیادا 5 مسیح 5 عیسائی حسین ابن علی نال مارے گئے، جڑے ویلے بھی کوئی ہدایت پا کے کوئی عیسائی ٹرے آئی پہ میں لڑدا انہاں لوگاں نال، تو حسین فرمایا دن میں لڑن نہیں دیندا، جے لڑنا ہی تو پہلے کلمہ پڑھ، جلال پور دے شریفاں او شیعہ سنی او جے کلمے دا نام آویا عیسائی ہاتھ بن کے آدن کلمہ جو پڑھنا ہے مارن والے کون ہیں، انشاءاللہ کلمہ حسین تو پڑھیا ہوے، انشاءاللہ کلمہ حق تو پڑھیا ہوے، انشاءاللہ دین حق تو لے آوے، ولایت محافظ اس دین دی، ولایت علی جدو کسی حملہ کیتا ہے نا، کلا حسین کیوں ٹریا وطن تو، تن تنہا اس ویڑے دیاں دھیاں کیوں ٹری، خرچہ اس گھر دائی، اعلان اس گھر دا ہویا ہویا ہی، نبوت دا گھر ہے، امامت دی جائے، عصمت دی جائے، انہاں دا ہی بندا ہی جوان نہ ہو، انہاں دا ہی بندا حسین دا ہی بندا ٹرنا، جنت دی سرداری حسین ابن علی دا اعلان ہویا، کوئی نمی ٹردا، کلا وی کربلا اج کھلوندا تے حسین کھلووے، ہا 72 چمکن جوانو ایسے حسین ابن علی نال، کیا ماشر تا انہاں دی دھوم پئی رانی ہے، تے جنت دی وی سرداری، میلا دنیا دے لے گئے اللہ دے آسے، باقی تیرے میرے جے کھان پین واسطے آئے نے دنیا، جڑا حق دا میلا ہے اس دنیا دا جڑا سجے جوانو، میلے لگ دے نا میلے، یہ جڑا دنیا میلا ہے نا اللہ دے عاشق لے گئے انہوں نے لٹ لیا ہے، باقی فنا کسی دے ہاتھ کوئی شے نہیں آئی، کچھ نہیں آنا کسی دے ہاتھ، جن رب نال عشق کیتا ہے، جن اللہ نال پیار کیتا ہے انہوں نے میلا لٹ لیا حق دا، جس نو کدو شفا نہیں ہوندی حسین بوئے تے بلا کے شفا دیندا ہے، بولو جوانو ملدی یا نہیں اس درد تو، جس نو کدوں اولاد نہیں ہوئی مولا دبوئے تھے 9 سال 10 سال 20 22 سال لا تعداد لوگن میں جاندا اپنی زندگی وچ، چیا سلین جاندا جنن خیر کدوں نہیں پئی اولاد دی، تے حسین دبوئے تے گئے دعا منگی ہے تے انہاں دے گھر اولاد ہوئی ہے، صاحب ویکھیے پتر جوان ہوئے نا، اللہ انہاں دی زندگی دراز کرے، لا تعداد گھر اے حسین پتر کیویں لے لیندا ہے اللہ تو، پوری دنیا اللہ تواڈی جن سید ہو نا تواڈے ہی بندا ہی ہے جواب جڑا تسا دیتا ہے، حسین کیویں پتر ملی ہی نہیں، سائنس آکھ دیتا ہے، ڈاکٹریٹ آکھ دیتا ہے، میڈیکل آکھ دیتا ہے، بھئی کوئی امید نہیں ہے اولاد، تو پھر حسین کربلا گئے، میں ویکھیا بندے گل ہی ایڈی نہیں مانی کر دین نا حسین نال، اے اے کہلے سنت میاں بیوی لبل جا رہے ہیں، انہوں نے جدو کسے پاس خیر نہیں پئی،
شادی نو 50 سال دے قریب برس ہو گیا 50 سال دے قریب او دوویں لگے گئے حسین کس سنی دسیا انہاں نو بھائی حسین ابن علی خالی نہیں مڑ دے تسی جاؤ اے روز مجلسا وچ سننے ہاں بھائی حسین دیتا حسین دے وسیلے نال اللہ تو لے کے حسین دیتا تے جاؤ حسین انہاں گل وکھیا جڑی کربلا کیتی کربلا روز دے سامنے جا کے کھڑ لگے پہلی واری پوچھتے آیا حسین دا روز محمد نواسا مورے نبوت دا سوار اسی سنے ہیں خالی کسے نوں نہ ٹر دے نمانی گل نہ کیتی تو نہ کہ پتر نہیں منگ دے کوئی گل نہیں پتر نہیں پتر نہیں منگ دے ایک دھی دے دے اسا سنیا ہے حسین دی 4 سالاں دی دھی اللہ تیری ہائے قبول کرے بڑی پیاری آئی حسین نو اس دھی دا واسطے ایک دھی چ دے اس نو آدھے نے حسین اللہ دے اس بندے نو آدھے نے حسین سال دے بعد اللہ دی ذات نے انہاں نوں بیٹا بھی دتا تے بیٹی بھی دتی ہائے بڑی پیاری جی اللہ تعالی آنسو قبول فرما پیا دین جی ایڈی پیاری آئی اوڈی رلی ہے اوڈی رلائی گئی ہے یہ کیویں پتر حسین چونکہ حسین پتر دیتے اساں زکات دینی ہوندی ہے پیسے چوں تے تاں وی کسے کسے دے نصیب اچے مال کسے کسے دا حلال ہے دولت کسے کسے دی پاک ہے دولت پاک ہوندی ہے خمس تے زکات نال مسلمان دی دولت اہل ایمان دی دولت زکات دتی ہے مال مخمس تا پا کے اساں دینی ہے مال اچ حسین دتی ہے پتراں چ او ہائے کر کے رونا لیا صرف پتراں چ دتی ہے گل پتراں تے رہ جاندی نا اسی نہ رو گیا چیخ نکل جانی عزاداراں دی رون والی اس لیے بنی ہے جدو انہاں شبیر دیاں دھیاں نوں مارن اوے میں صدقے ہو جاواں ہائے کر کرو من والے آ گل مرداں کراں دی اسی نہ رو گئے ہاں گل اس نے رون والی تے ماتم والی بنی ہے جدو انہاں علی بادشاہ دیاں دھیاں نوں مارے آئے اور جوانو جرم کی جرم کی ہے 1400 سال توں روک دینا مسائب نہیں پڑھدا ایک جملہ آکھنا چاہنا ایڈے وڈے پنڈال نال جوانو جرم کی ہے اے جتنی دیر وچ میں پڑھ رہے ہیں اتنے ٹائم وچ بھی کسے نہ کسے جا تے کسے نوں مار دتا نے مار دتا ہونا نے بھئی اس دا امام علی ہے وہ دن کوئی نہیں جس دن نے 2-4 علی والے ذبح نہ کیتے جاندے ہوں وہ دن کوئی نہیں جوانو جس دن نے صرف اس جرم وچ نہ مار دتے بندے جاندے ہوں اس دا امام علی ہے بساں تو لا کے مار دین دین نوکریاں کر کے ہٹ دے پہ لوگ سکولاں وچ بیٹھے پڑھیں دے لوگاں دے استاد دی عزت نو اے ماحول کی جانے جوان اے معاشرہ کی جانے استاد دی عزت مار دیتے پورے سکول دے سامنے 6 استاد مار دیتے بھئی امام علی ہے آئے نہیں نہ نکلی او تیرے میرے نال دی ہیں جو تو تے میں علی نال پیار کر دے ہاں ان جو بھی علی نو نان کی پتا بھئی زمانے نے ایڈی پیڑ ہے اے تیرے میرے تائیں ہاتھ نہیں پیا پاؤں دا بندے آن دا جتے ہی ناندہ ہاتھ پائے جان دے تو اے گھٹ نہیں کر دے مار دیو آ دن ناندہ لی امام ہے لی امام ہے مار دیو آئی ڈی کارڈ نہیں نکلے آ دن کمیز چاہو کانڈ بیک ہے کوئی زنجیر زن ماتمی ہے دے بیٹے مجمع میں چھے وہ بھی تیرے میرے نال دے زنجیر زن کانڈ بے دن آ دن مار دیو ناندہ لی امام ہے مقدی تو مجلس میرے اس لیے سے جملے تے بھی جلال پورا لیا علی امام ہوئے تے دنیا اتنا مار دی ہے تے جے پیو دا نام علی ہوئے اتنا ماریا ہے بازاراں چ درباراں وچ لوگاں اتنا ماریا ہے جواناں کہ بازار دے اک موڑ تے پتہ نہیں لگدا انہاں دے وچ اکبر دی ماں کھڑی ہے انہاں دے وچ علی اصغر دی ماں کیڑی ہے پہلا بیان کرن لگا جس تے مور علی دی دھیاں دی ہائے کر کے رونا لیا قیامت دا منظر آ میں دعا منگدا میرا اللہ اے اس دے گھراں دے لوگ امیر غریب جتنے شیعہ سنی آئے بیٹھے میرا مولا اپنی عزت دے واسطے انہاں دے پردے سلامت رہن پردے چ بیٹھی دھیاں واسطے ماواں واسطے بہناں واسطے دعا کرنا چاہنا میرا اللہ اپنی عزت دے واسطے انشاءاللہ کہیں دی دھی زخمی نہ ہوئے آئے نہیں آمین ہے شالا کسی دی دھی زخمی نہ ہو گئی اور دعا منگا شالا کہیں دی دھی پردیس اچ مرے نہیں آئے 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 دھی دا پردیس اچ مرنا
اکثر لوگ مل جاندے ہیں ایئرپورٹاں تے روندے پے ہوندے ہیں کیوں رو رہے ہو جی ماں مر گئی ہے کتے جی فلاں ملک تے اوتھے نے دفنائی آدن جی وصیت آئی ماں دی ہائے ہائے بسم اللہ خدا آباد رکھے آدن وطن تے مردی والی وصیت کر کے گئی ہے ساری زندگی تواڈے مستقبل کان پردیس کٹیا ہے ساری زندگی دور رہی ہاں جی مر جاواں نا پردیس وچ نہ دفنے آئے باویں میت اوکھا بھی ہووے نا میری قبر پیکے قبرستان میری قبر ماں دے پیرال میری قبر پیو دے پیرال میرا سارے مجمع تو سوال ہے کدی وکھرا بے کہ سوچ لویں پیو نجف اے تے دھی شام دے رات رہی اللہ ہائے قبول کرے میں وین کر لگا پیو نجف اے تے دھی لاہور تو رلدی آئیے میرا عباس ہوئے تے بہنا ہی تے نہیں رلدیاں پر رلیاں نے سجا کے دنیا دے اوتے بچہ اللہ ماں نہ مرے تے جے ماں مر جاوے بچہ اللہ دھیاں ہون دھیاں ساری ٹور گھر دی کنج لیندیاں جنازے دی غسل کفن سارا نظام بھرامن آدین پریشان نہ ہوگو آپے کفن جوڑ لیندیاں آپے غسل دے لیندیاں آپے زیور خاک شفا دے پوا لیندیاں آئے کر کے رونا لیا آ میرے تو کچھ تو صحیح جدا علی دی عزت علی تھی شام دے جنگل تو جو نو پوری یہ منظر کیو جہا گھر کیڑا جس نو موت روایا نہیں ہویا منظر اے بنی ہے ہائے کرنا لیا پردے دے اندر فضا ہے پانی سجاد چاہیے دا یادا دے اما شام کھا گئی ہے اللہ ہائے قبول کرے ماں حسین دی راضی ہوئی سیادہ دے ماں ارمان اج غازی ہوئے ہا آ میرا مولا انہاں دی ہائے قبول فرمائے تو خدوا دل وچ رکھ لینا اے کر کے رون لیا قیامت دا منظر وی ویا دے سجا آد منگ دعا انشاءاللہ پالن علی ماں مرنی بیادی سجا تیرے غربت قسم ہے میں پانی بھرے نیاں کمر نوا کے تو دیا جڑے ویلے ارادہ کرے نیاں جو زینب دی موت پانی پاوا اکبر دی مادا جلا لحل دے اولیا لیا دی اما چہرے تے نپا میں تسیاں دی بھینا آباد رہے آباد رہے لکھری آتی اما چہرے تے نفا میرے پانی منگ دے مارے دی بابا جی رکھ لیا تھا آئے کر کے رونا لیا وصلے گھران دے فرادو جوانا نک منت کرے نا بین دے گھر گیا کار کچھ بندیا دن میں بین دے گھر پانی نے پیتا کوئی بہادری نہیں بین وہ غریب ہے دینوں بھرا بھول جاوے جڑے ویلے بھائن دے سر تے ہاتھ رکھنا ہے بھائن وارسالی ہو جاندی ہے او ماتم کر کے رونا لیا مزدور بھرا رہڑی تے کھلوتا فون آیا ترکھایا بھائن مر گئی ہے کوئی ماتم کرنا لا رو کے آتا جلدی نہ کریا میں کفن لائے کے تور گیا یو گل کھا گئی ہے پانچ بیری فضا کیا ہے سجا کفن دے جدا کفن منگ دیا سجاد تلیا مردہ کربلا علموں کر کے آدھا تھارا پھر آوانی بھائے مرحبا مرحبا اللہ راضی ہوئی اللہ را حکمہ تو سبر کرنے میرے نال او میں صدا کو جاواں لکھ میری آنکھاں اٹھارا بھراواں دی بھائن تھوڑا وعدے میرا وی اٹھارا بھراواں دی بھائن شام دے جنگل وچ رل کے مر گئی ہے ہائے کر کے رونا لیا پرانی آباد کفان کیڑی شے دا کفن پوایا سجا پرانی آباد بزرگ چادر بلند کر کے آدھے سجاد پرانی ہوا دیتی ہے آئے کر کے روانا لیا رو رو کے آدھے ارمان آنا اکبر ہوئے آن شیعہ سنیا اوکھا تے بھاویں سوکھا سجاد کفن پوایا جنگ
افسر کو دے دلا کے دریواج دی مر جاوے وسلے پھیکے پرانی چار پائی نہیں رکھدے نویں چار پائی رکھدے میرا تیرے تے سوال ہے پلنگ ہا جائے تے جنازہ رکھیا ہائے کر کے رون لیا کوئی پلنگ نہ چار لکڑیاں تے ماں دا جنازہ اچا وین کر کے آ دے آن ہوئی ہا ارمان وطن ہوئے ہا ارمان تیرے پہ کے ہوئے نا غریب نی دھی نائی امیر المومنین نی دھیا اوے جوانوں دو بھراواں دی بہن مر جاوے بدریے چھا کر لے لین کوئی آدھے کپی دے پریشان آئے جنازہ میں چچا ایڈا اجاڑی ای کلمہ پڑھا نالے آگلے پاوے سجاد چاہے پاوے جو مٹھڑی آئی پچھلے پاوے سر دے رکھ کے آ دیا دوبارہ یا سیدہ شاید کو مد نصیبے جن دہائے نہ نکلے میں سب کے ہو جاواں اٹھارہ بھجاواں دی بھائنا بڑی رلی بڑی رلائی گئی بڑی ماری گئے کدی اس بازار کدی اس بازار رلن دا مل پے گیا جدو جنگل چ آواز آیا ہٹ جاؤ میں محمد آ گیا بی بی علی نانا اجے تائیں شام میں نہیں آئی وطن چلی دی جی واہ واہ مرحبا مات پیو میں صدا کو جاواں دوجی حق لائی ہے ہاتھ جو میں نجف چوں علی آیا غین کر کے اجے بابا جڑی شام فتا نہیں ہوئے دی خطبے نال کر لئیے تیسری حق لائی ہے ہٹ جاؤ میں حسن امیر آیا رو کیا دی امیر پھرا میں تینوں دو کفن پوائے پھر آیا دے رین بھائن رولی رہی ہے تڑپی اس لے جڑا والا ہے گل لا میں کربلا دا غریبا او ماتم کرنا لیا پھر آل مو کر کے آدھی آپ دایا ہے او نہیں آیا ڈھیر سارے پتراں دی ماں آئی ماں مر جاوے تے بھرا سد کے ماردا ہے پہلا بھرا نو ماردا ہے میرا نماتمی تے سوال ہے سجاد شام دے جنگل وچ کن سدیا ہے کربلا عالم کر کے آ دے بیمار تے اوکھے بن گئے میرا اکبر وی رونا آوے ہاں تیرے پالن والے مر گئے میری شام دی تکی حسین انہاں دی عبادت قبول فرما ہر کہیں دی حسرت ہوندی ہے قبر وطن تے بنے ہر کہیں دی حسرت ہے میں صدا کو جاواں ہر کہیں دی حسرت ہوندی ہے قبر دی جا وطن تے بنے میرا اینا ماتمیاں تے سوال علیا دی حسرت ہائی یا کوئی نہ کسے ویلے ماں دا جنازہ ویکھدا ہے بد جنگل تے نگاہ کردا ہے خون روندا بیٹھا ہے تے ماں دے پاسے نال رات رو کے سجادہ دے رہی ہے رلدی وچ بازارا تے اج تیری منت کریندا پیا دور پھیرا وا پترا تو اس جنگل وچ دفا نیندا ہے اج پے کے وس دے ہونے صدقہ آخری وائن جنہاں دے گھر تے غازی دے علم لگے ہوئے ہیں آخری وائن ماتمی اوکھی دعا منگلی بھی آئے یکدم آواز آئے ہٹ جاؤ میں علی علی نال کوئی گل کرنی ہے سارے جان دے ہو جواب تو بڑا حیا کر
ਮਰਦੀ ਆਈ ਅਲੀ ਤਾਜੇ ਵਿਲਾਇਤ ਲਹਾਇਆ ਦੀਨ ਕੋਲਾ ਕਿਆ ਦਿਨ ਤੇਰੇ ਗਾਜ਼ੀ ਵੀਰ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਤੇਰਾ ਫਲਕ ਨੇ ਵੇਖਿਆ ਸਾਇਆ ਮੈਂ ਸਿੱਖਦਾ ਟੁਰਿਆ ਦੁਨੀਆ ਤੂੰ ਤੈ ਮੇਰੇ ਨਾਲ ਹਲਾਇਆ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਬੋਲੀਏ ਨਾਲ ਸ਼ਰਾਬੇ ਜ਼ਿਕਰ ਅਦਾ ਕਬੂਲ ਫਰਮਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਮੌਲਾ ਆਪਕੇ ਹਾਂ।